हेलो एवरीवन, वेलकम टू अनदर पार्ट ऑफ आवर गाइड टू रियलिटी ऑफ विलनस एक्स्ट्रा। तो पिछले पार्ट के एंड इस जगह से हुई थी कि एल्पीडिया ने एनिस को एक गन दी थी गिफ्ट के तौर पर, लेकिन पैसे के लिए तौर पर वो रिवॉर्ड मिला गया था उसके गेम की तरफ से उसे। वो उसे देखकर बड़े ध्यान से देख रही थी कि आखिर उसे ये रिवॉर्ड मिला है, और वो इस इर्द गिर्द से हर एक जगह से चेक कर रही थी। वो उसे काफ़ी ज़्यादा पसंद आई थी कि वो बहुत ही ज़्यादा परफेक्ट तरीके से ऑर्गेनाइज हुई थी। वो भी उसे चेक कर ही रही थी कि फिर से लोग अपनी बातें करना शुरू कर देते हैं कि देखो तो ज़रा, ये इतनी ज़्यादा ख़तरनाक चीज़ को स्ट्रीट पर लेकर आके कैसे चल सकती है। तो सब पर्सन कहता है कि अपनी आवाज़ को धीमा रखो, तुम नहीं जानते कि आखिर ये कौन है। ये एनिस एल्बर्टीन है। उनकी इस बात को सुनकर फौरन उनकी तरफ देखती है। वो उसी जगह पर चौंकने खड़े हो जाते हैं। एनिस अभी देख रही थी कि आओ, मैं आखिर इतनी ज़्यादा फेमस हूँ। फिर से शिफ्ट होता है और एनिस पहुंच जाती है उस रिसर्चर की जगह पर, जो कि 23 टेबर्ट्स का स्ट्रीट था। और वो देख रही होती है कि वो बिल्डिंग वो काफ़ी ज़्यादा खौफनाक से नज़र आ रही थी। वो सबसे पहले दरवाजे को नॉक करती है, लेकिन अंदर से कोई भी आवाज़ नहीं आती। वो दोबारा से काफ़ी देर तक इस तरह करे जा रही थी। सोचती है कि ज़रूर अंदर बैठा हुआ बंदा मुझे इग्नोर कर रहा है, लेकिन वो बिना कुछ करे दरवाज़ा खोलती है और अंदर की तरफ जाने लगती है। लेकिन अंदर को देखकर तो वो बहुत ही ज़्यादा डर जाती है, क्योंकि अंदर का सीन तो बहुत ही ज़्यादा खौफनाक था। वो किसी हॉरर फिल्म के हॉन्टेड हाउस की तरह लग रहा था, जहाँ पर जगह जगह पर जाले लगे हुए थे। वो अपने मन में कह रही थी, तो यही वो वजह कि उस पर्सन ने मुझे कहा कि मैं पर्सनली तौर पर इसे दे दूं। वो खुद नहीं करना चाहता था ये। उसे लगता है कि मैं इतनी ज़्यादा क्रूर हूँ। हालांकि मैं अपनी प्रीवियस लाइफ में हॉरर मूवीज़ तो देखा ही नहीं करती थी। वो इतनी ज़्यादा डरपोक किस्म की इंसान थी। तो फिर वो पक्का इरादा करती है और कहती है कि चलो अब हम देर चलते हैं। पीछे से देखती है कि अचानक से दरवाज़ा बंद हो जाता है। वो ज़ोर से चिल्लाती है, कौन है, कौन है, दरवाज़ा खोलो। जैसे ही वो उसका हैंडल पकड़ के खींचती है, वो उसके हाथ में आ जाता है। वो और ज़्यादा डर जाती है और ज़्यादा चीखने चिल्लाने लगती है। फिर वो अपने आप को शांत करती है और पीछे देखती है और कहती है कि चलो देखा जाए कि आखिर यहाँ पर क्या है। वो घर तो वाकई में बहुत ही ज़्यादा हंटेड हाउस लग रहा था। फिर वो अपने अजीबोगरीब किस्म के मंत्र पढ़ना शुरू कर देती और मंत्र पढ़ते हुए ऊपर जा रही थी कि ज़रूर कोई मुझे तो ऐसे होता है ना कि ज़्यादातर ये मुख्तलिफ़ किस्म के मंत्र वगैरह पढ़ रहे होते हैं कि भाई मुझे भूत वगैरह से बच जाएगा। वो इस तरह आगे डरती डरती वो मंत्र पढ़ती हुई ऊपर जा रही थी। और वो सोचती है कि ज़रूर मूवीज़ में वैसे दिखाया तो जाता है इस तरह की जगह पर भूत वगैरह होते हैं, लेकिन देखा जाएगा आखिर क्या होगा। सामने उसके एक दरवाज़ा आता है। वो जैसे ही दरवाज़ा खोलती है, उसके सामने एक पर्सन मौजूद था जिसके मुंह पर बहुत सारा खून लगा हुआ था, और उसके हाथ में एक ह्यूमन हार्ट मौजूद था। वो उस ह्यूमन हार्ट को ज़रा गौर से देखती है और उसी वक्त वो उस जगह पर बेहोश होकर गिर जाती है। जैसे ही उसकी आँख खुलती है तो वो सबसे पहले एक सिंक को देखती है, जिसके अंदर एक नल के अंदर आहिस्ता आहिस्ता पानी बह रहा था। वो उसे काफ़ी ज़्यादा खौफनाक सा लग रहा था। फिर वो उठती हुई उसे काफ़ी ज़्यादा डिजीज सा फील हो रहा था। वो अपना सर पकड़ते हुए उठती है। फिर वो पहले अपनी राइट साइड देखती है। वो क्या ये एक सर्जरी रूम है? वो और ज़्यादा डर जाती है। उसके इर्द गिर्द सर्जरी के औजार पड़े हुए थे, हथौड़े, और हालांकि टॉर्चर करने वाली चीज़ भी मौजूद थी। वो बहुत ज़्यादा डरी हुई थी। सोचती है कि आखिर मैं यहाँ पर कैसे आई, मैं कहाँ हूँ। सामने से वो पर्सन आता है और कहता है, क्या तुम उठ चुकी हो? वो बहुत ज़्यादा डरी हुई थी। कहती है कि मेरा गन केस कहाँ पर मौजूद है। लेकिन वो पर्सन फ़ौरन उसके सामने वो पॉइंट करते हुए कहता है, क्या तुम इसे देखने की कोशिश कर रही हो? वो वहाँ पर बिल्कुल ही सावधान कर बैठी रहती है और गौर से उसको देख रही थी। वो अभी सोच ही रही थी कि आगे करे तो करे क्या। वो बंदा उसे बहुत ही ज़्यादा खौफनाक लग रहा था, लेकिन उसे अगले ही लम्हे रियलाइज़ होता है कि ये इस गेम का थर्ड मैन लीड था। और वो पर्सन काफ़ी ज़्यादा फ्लक्स करते हुए उस गन को घुमाते हुए उसे देने की कोशिश करता है और कहता है कि उसकी तारीफ़ करना शुरू कर देता है कि इसमें क्रिटिसाइज करने वाली कोई चीज़ नहीं, अपीयरेंस भी बहुत अच्छा है, ऐसा वैसा। वो उसको देख डरते हुए चेहरे से बहुत ज़्यादा स्कैर हुई थी। वो उसी डरे हुए चेहरे के साथ उसको देखती और कहती है, कैथी, जेविड, आखिर ये पर्सन कैसे? वो बहुत ज़्यादा डरी हुई थी, क्योंकि अपने प्रीवियस लाइफ में वो इस पर्सन को तो बिल्कुल भी नहीं मिली थी, अपनी पूरी लाइफ में नहीं मिली थी। लेकिन वो पर्सन उसके बारे में ये कहता था कि अगर उसे कोई भी मौका मिला तो ज़रूर वो एनिस के ऊपर ज़रूर एक्सपेरिमेंट करेगा। वो सिर्फ देखना चाहता है कि आखिर वो पर्सन कितनी ज़्यादा क्रूर नेचर की मालिक है। वो एक बहुत ही ज़्यादा ऑब्सेसिव साइंटिस्ट था, जो कि मुख्तलिफ किस्म के एक्सपेरिमेंट करने में उसको इतना जो मज़ा आता था जिसकी कोई लिमिट ही नहीं थी। फिर वो दोबारा से इर्द गिर्द की चीज़ों को देखने लगती है। वहाँ पर मुख्तलिफ किस्म के पोर्शंस भी मौजूद थे। कैथी उसे पूछता है, देखकर लगता है शायद तुम मुझे जानती हो। वो कहती है कि हाँ, शायद मैं इसे पहली मरतबा इस जगह पर मिली हूँ। कैथी, जावेद, ये बहुत ही ज़्यादा खौफनाक सा बंदा लग रहा था। इस पूरे गेम के अंदर
حالانکہ لائڈ اور ویلڈ دونوں کے دونوں اسے بے انتہا اپنے دل کے ایک کونے سے اسے نفرت کرتے تھے. اتنی زیادہ نفرت کہ بتانے میں کوئی ہو نہیں سکتا، لیکن وہ پبلکلی طور پر نہ اس کو کوئی ہارم کر سکتے تھے نہ اس کے بارے میں بتاتے تھے، پر دور دور سے دیکھ کر اسے جلتے کودتے رہتے تھے کیونکہ وہ ایک نوبل ڈوزر تھی اور یہ پرسن ان سب سے بہت زیادہ مختلف ہے. یہ ایک ایکسلنٹ وزارڈ ہے اور ایک سائنٹسٹ بھی ہے، اور حالانکہ اس امپائر نے پرسنلی طور پر اس کو کنفرم بھی کر دیا ہے اور ایک ٹائٹل بھی دیا ہے اکاؤنٹ کا، جس نے اسے فوراً ریفیوز کر دیا تھا کیونکہ وہ اپنے ایکشن پر بالکل بھی غور نہیں کرتا. اس کا جو دل کرتا ہے وہ وہی کرتا جاتا ہے. اور انفیکٹ وہ پرسن جو کہ میلفی کو ذرا ٹچ بھی کرتا تھا، یہ اس کے اوپر ایکسپیریمنٹ کے طور پر اسے اتنی بری طرح سے ٹارچر کیا کرتا تھا کہ جس کی تو کوئی لمٹ ہی نہیں تھی. اور اگر اس کے ایکشن وغیرہ پر غور کیا جائے تو اس پرسن کو ویسے تو مین کریکٹر بتایا گیا ہے، لیکن اس کے ایکشن کی وجہ سے یہ ولن سے کم بھی نہیں تھا. وہ اس کی طرف خاموشی سے دیکھ رہی ہوتی ہے اور بہت زیادہ حیرانی سے. ویسے تو اسے کافی زیادہ وہ ہینڈسم بھی لگ رہا تھا، لیکن پھر پہلی نظر میں اس کے ذہن میں ایک خیال آتا ہے، لیکن پہلے ہی اسے کہتا ہے میں پیپلوں کو جلدی سے ریکگنائز نہیں کر پاتا، شاید تم مجھے جلدی ریکگنائز کر چکی ہو. کیا اس لڑکی نے تمہیں میرے بارے میں بتایا ہے؟ اینس کہتی ہے کیا تم میلوی کی بات کر رہی ہو؟ کیا یہ میلوی سے اب مل چکا ہے آلریڈی؟ تو وہ بتاتا ہے کہ ہاں میں اس لڑکی سے پہلے ہی مل چکا ہوں، اور جب میں اس سے بات کر رہا تھا تو وہ ضرور ہر وقت تمہارے بارے میں بات کی ہی جا رہی تھی. اتنے زیادہ اس نے تمہارے بارے میں مینشن کیا تھا کہ میں کیا ہی بتاؤں تمہارے بارے میں. جس پر اینس کو کہتی ہے کہ یہ اس کے لیے بہت زیادہ آنر کی بات ہے کیونکہ وہ اتنی فیمس پرسن بن چکی ہے اور وہ آج بہت زیادہ خوش ہے. جس پر وہ تھوڑا اسکیری سے کہتا ہے کیا ضرور ایسی بات ہے؟ جس پر وہ کہتا ہے کہ آف کورس ہاں ایسی ہی بات ہے. پھر اس کو کہتا ہے لیکن تمہارے ایکسپریشن تو کچھ اور ہی مجھے بتا رہے ہیں. اینس تو بہت زیادہ گھبرائی ہوئی تھی. کہتا ہے دیکھ کر ایسے لگتا ہے کہ جیسے تم ایک ایسے چوہے کی طرح ایکٹ کر رہی ہو جس کے پتا نہیں کہ وہ کب اس کو آپریٹ ہونا شروع ہو جائے. لیکن تم فکر مت کرو، میں لوگوں کو فورسفلی نہیں کرتا کہ وہ میرے ایکسپیریمنٹ کر سکیں. جس پر وہ کہتے ہیں کہ اچھا ایسی بات ہے تو یہ اسٹیٹمنٹ تو اپنا قائم رکھنا کہ تم لوگوں کو فورس نہیں کرتے ایکسپیریمنٹ کرنے کے لیے. وہ کہتا ہے کہ کیا تم کیریس ہو میرے بارے میں؟ وہ تھوڑا سا منہ بناتے ہوئے کہتی ہے کہ نہیں میں بالکل کیریس نہیں ہوں. کہتا ہے کہ اچھا ایسی بات ہے تو کیا تم اپنے گھر جا سکتی ہو یا تم آج کے دن میرے ساتھ ہی رہنا چاہو گی؟ وہ کافی لوی ڈوی ہو کر اسے کہہ رہا ہوتا ہے، لیکن اینس گندا سا منہ بناتے ہوئے کہتی ہے اپنے من میں کہ کتنا زیادہ انوئنگ ہے، اور اس کے منہ پہ کہتی ہے کہ نہیں میں ابھی یہاں سے جانا چاہوں گی. وہ تو کہتا ہے کہ کیئرفلی یہاں سے جانا البرٹین ڈاٹر، اور ضرور اگلی بار جب تم میرے ساتھ مجھ سے ملنے کے لیے آؤ تو ہم کافی دیر تک بیٹھ کے بات چیت کریں گے. اس کے بعد وہ اس وقت وہ کوئی جواب نہیں دیتی اور خاموشی سے اس دروازے سے نکل جاتی ہے اور دروازہ فوراً بند کر دیتی ہے. اس کے بعد وہ ایسا جو بھاگ کے نکلتی ہے جیسے کہ اس کے پیچھے 10-12 بھوت لگے ہوئے ہیں، اور اتنی جلدی اسپیڈ میں بھاگتی گئی اور کہتی ہے اپنے من میں کہ میں پاگل ہوں کہ میں دوبارہ سے اس جگہ پر آؤں گی. اور اسی طرح بھاگتے بھاگتے اپنے کیریج میں بیٹھی تھی ہی نہیں کہ پہلے سے اپنے بندے کو کہہ دیتی کہ جلدی بھاگو یہاں سے نکلو، اور جلدی سے اپنے کیریج میں بیٹھ جاتی ہے اور جاتے ہوئے کہتی ہے کہ میں پرابلی طور پر بالکل بھی یہاں پر نہیں آؤں گی اور ہم دوبارہ بالکل بھی نہیں ملیں گے. اس کے بعد شفٹ ہوتا ہے. وہ اپنے کمرے میں موجود ہوتی ہے اور بیڈ پر اس طرح پڑی ہوتی ہے جیسے نہ جانے کتنے پہاڑ توڑ کر آئی ہے. پھر کہتی ہے کہ ضرور مجھے تھوڑا بہت ریسٹ کرنے کی ضرورت ہے. اس کے بعد وہ سوچتی ہے کہ آج کے دن میں نے کیا ہے اور آج کی ساری چیزوں کو دوبارہ سے یاد کرنا شروع کر دیتی ہے. اس کے حساب سے آج کے دن اس کے لیے آرام کرنا کافی نہیں ہوگا. اتنے میں کوئی دروازہ نوک کرتا ہے اور وجہ سے وہ بٹلر تھا جو کہ اندر آیا تھا ایک میٹ کو لے کر. وہ وہی میٹ تھی جو کہ ہم نے اپنے پریویس ایپیسوڈ میں دیکھ چکے ہیں، جس کے بارے میں اینس نے بھی ذکر کیا تھا کہ جو کہ لاپتہ ہو گئی تھی اور کلوریا کی ایک سرونٹ تھی. یوں کہہ سکتے ہیں کہ وہ اس کی اسپائی تھی لیکن کام اسی جگہ پر کر رہی تھی. بٹلر آتا ہے، اس کو کہتا ہے کہ آپ ریکور ہو چکی ہیں تو میں آپ کو ایک چیز بتانا چاہوں گی، اور وہ اس کے سامنے وہ سرونٹ کو دکھاتا ہے. وہ سرونٹ آتے ہی فوراً اس کے سامنے بیٹھ جاتی ہے اور اس کے سامنے بھیک مانگنا شروع کر دیتی ہے کہ پلیز اینس مجھے بچا لیجیے، مجھے اپنے شرن میں لے لیجیے. اینس بہت زیادہ عجیب سا منہ بناتے اسے دیکھ رہی ہوتی ہے اور کہتی ہے کہ تم نے میری کافی ساری چیزیں چرا لی ہیں تو آخر میں تم پر کیسے ٹرسٹ کر سکتی ہوں اور تمہیں میں کیسے ایکسیپٹ کر لوں. وہ بہت زیادہ گھبرائی ہوئی تھی اور پھر کہتی ہے کہ مسٹریس پلیز میرے پاس اور کوئی بھی جگہ نہیں ہے، میرے پاس کوئی بھی ریزن نہیں ہے، لیکن آپ اتنے زیادہ کیول نہیں ہو سکتے جتنے کلوریا ہے. آپ نہیں جانتے وہ کتنی زیادہ ظالم قسم کی انسان ہے. میں اگر آپ کو شارٹ فارم میں بتاؤں تو میں اس کی ایک سرونٹ تھی، ایک پرنسس سرونٹ تھی، لیکن اس نے بہت ہی زیادہ برا کیا ہے میرے ساتھ.
اس نے سارے کے سارے اس کے ماں باپ وغیرہ پہلے تو ان کو بندی بنایا اور پھر ان سب کو بری طرح سے جھلسا کر مار دیا، اور حالانکہ جو اس کا گھر تھا اس کے گھر کو بھی تباہ و برباد کر دیا کہ اس کے پاس جانے کو کوئی موقع نہ بچے، اور اس نے اس کو بھی مارنے کی کوشش کی۔ تو وہ اس سے کہتی ہے کہ پلیز میری مدد کیجیے، میں جو کچھ بھی آپ کہیں گی میں کرنے کو تیار ہوں، میں صرف اس سے ریونج لینا چاہتی ہوں۔ جس پر انیس کو کہتی ہے کہ اگر تم نے دوبارہ سے مجھے بٹرے کیا تو میں تمہیں کلورے کے پاس واپس بھیج دوں گی، تو پھر تم اچھے سے جانتی ہو کہ وہ تمہارے ساتھ کیا کر سکتی ہے، اور تمہیں اب اچھے سے سمجھ آ چکی ہے یہ ہماری ڈیل ہے، تمہارے اور میرے بیچ میں یہ ارد گرد نہیں پھیلنے چاہیے۔ جس پر وہ کہتی ہے کہ پلیز آپ اس بارے میں بالکل بھی فکر مت کریں، بس آپ میری مدد کریں اس سے ریونج لینے کے لیے، اور میں سب کچھ کرنے کو تیار ہوں جو بھی آج کہیں گی۔ پھر وہ کہتی ہے کہ برٹن، وہ اس کی بات کو سمجھ جاتا ہے اور کہتی ہے کہ وہ اس لسٹ کو دکھائے جس کے اندر اس کے سارے سرونٹ کے نام لکھے ہوئے ہیں، وہ لیز کو دکھائے تاکہ وہ اس کے اندر جتنے بھی کلپریٹ یا پھر اس کی اسپائی کلوری کی اسپائی موجود ہے ان سب کو ڈھونڈ دے۔ جس پر وہ کہتی ہے کہ اگر یہ سارے کے سارے ہوں تو فوراً کے فوراً ان کو ریپلیس کر دیا جائے، اور پھر اپنے من میں کہتی ہے کہ گلوریا بس تم انتظار کرو کہ آخر اب میں کیا کرتی ہوں، میرا ریونج ابھی سٹارٹ ہی ہوا ہے۔ تو اس کے ساتھ ہمارے اس پارٹ کی اس جگہ ہی اینڈ ہوتی ہے، تو ملتے ہیں ہم اپنے اگلے پارٹ میں۔ تھینک یو، بائے بائے۔